خبر اوهان سان ڏهرڪي مان شيئر ڪنداسين. ڏهرڪي ويجهو ڪجهه ڏينهن اڳ اغوا ٿيل ٽن نوجوانن واري ڪيس ۾ اڳڀرائي ٿي آهي. پوليس ڪارروائي ڪندي ٽن ڄڻن کي گرفتار ڪري ورتو آهي. پوليس ڳجهي اطلاع تي ڪارروائي ڪندي ٽن ڄڻن کي گرفتار ڪري ورتو. گرفتار ٿيل جوابدارن جي نشانداهي تي مغوين جي موٽر سائيڪل هٿ ڪئي وئي آهي. پوليس جو چوڻ آهي ته معاملي ۾ اڳڀرائي ٿي آهي، هن وقت ڪجهه ظاهر نٿا ڪري سگهون. ڪجهه ڏينهن اڳ نوجوان نصير سومرو، صدام ۽ عاقب سميجو اغوا ٿي ويا هئا. خبر اوهان سان ڏهرڪي مان شيئر ڪيون پيا، ڏهرڪي ويجهو ڪجهه ڏينهن اڳ اغوا ٿيل ٽن نوجوانن واري ڪيس ۾ اڳڀرائي ٿي آهي. پوليس ڪارروائي ڪندي ٽن ڄڻن کي گرفتار ڪري ورتو آهي. پوليس ڳجهي اطلاع تي ڪارروائي ڪندي ٽن ڄڻن کي گرفتار ڪري ورتو. گرفتار ٿيل جوابدارن جي نشاندهي تي مغوين جي موٽر سائيڪل هٿ ڪئي وئي آهي. پوليس جو چوڻ آهي ته معاملي ۾ اڳڀرائي ٿي آهي، هن وقت ڪجهه ظاهر نٿا ڪري سگهن. ڪجهه ڏينهن اڳ نوجوان نصير سومرو، صدام ۽ عاقب سميجو اغوا ٿي ويا هئا. ڏهرڪي مان هي خبر اوهان سان شيئر ڪيون پيا، ڏهرڪي ويجهو ڪجهه ڏينهن اڳ اغوا ٿيل ٽن نوجوانن واري ڪيس ۾ اڳڀرائي ٿي آهي، پوليس ڪارروائي ڪندي ٽن ڄڻن کي گرفتار ڪري ورتو آهي. پوليس ڳجهي اطلاع تي ڪارروائي ڪندي ٽن ڄڻن کي گرفتار ڪري ورتو آهي. گرفتار ٿيل جوابدارن جي نشاندهي تي مغوين جي موٽر سائيڪل هٿ ڪئي وئي آهي. پوليس جو چوڻ آهي ته معاملي ۾ اڳڀرائي ٿي آهي، هن وقت ڪجهه ظاهر نٿا ڪري سگهن، ڪجهه ڏينهن اڳ نوجوان نصير سومرو، صدام ۽ عاقب سميجو اغوا ٿي ويا هئا. ڏهرڪي مان بريڪنگ نيوز اوهان سان شيئر ڪيون پيا، ڏهرڪي ويجهو ڪجهه ڏينهن اڳ اغوا ٿيل ٽن نوجوانن واري ڪيس ۾ اڳڀرائي ٿي آهي. خبر اوهان سان ڏهرڪي مان شيئر ڪيون پيا، ڏهرڪي ويجهو ڪجهه ڏينهن اڳ اغوا ٿيل ٽن نوجوانن واري ڪيس ۾ اڳڀرائي ٿي آهي.